جی بسم اللہ الرحمن الرحیم، بڑی مدت کے بعد کفار سامنے سے آیا ہے مقابلے کے لیے. جی ارمینیا، جس کو پاکستان بطور ریاست تسلیم نہیں کرتا، اس نے آذربائیجان سے جنگ چھیڑ لی ہے. Vətənini sevənlərdir, vətənə can deyənlərdir. Yaşa, yaşa Azərbaycan. ابھی تک آذربائیجان نے ارمینیا کے ساتھ ہونے والی لڑائی میں اپنے بہت سے علاقے ارمینیا کے قبضے سے واپس حاصل کر لیے، جس کی وجہ سے آذربائیجان کے شہریوں نے اپنے شہروں کو ترکی اور آذربائیجان کے پرچموں سے رنگا رنگ کر دیا. الحمدللہ پاکستان کا آذربائیجان سے ہر لحاظ سے کلم کلا حمایت کا اعلان، جس کی وجہ سے آذربائیجان کی عوام کا پاکستان اور پاکستانی سے محبت کا اظہار یہ جھنڈے منہ بولتے ثبوت ہیں. یہاں پر بتاتے چلے، ارمینیا کے 2000 سے زائد فوجی مارے گئے. وزارت دفاع آذربائیجان، ارمینیا کے 130 ٹینک اور 72 بند گاڑیاں تباہ ہوئیں، 200 سے زائد بھاری توپ خانہ اور میزائل سسٹم تباہ کیے. آذربائیجان کی فوج نے ارمینیا کی جار جیت کا جواب دیتے ہوئے 6 کمانڈ اور 5 اسلحہ ڈپو تباہ کر دیے. دہشت گرد ملک ارمینیا کی فوجی کاروائی سے آذربائیجان کی شہری آبادی کو نقصان پہنچ رہا ہے. اس کے علاوہ اس وقت تک ڈرون کے ذریعے ارمینیا کے 12 ڈیفنس سسٹم کو ہٹ کر کے تباہ کر دیا گیا. پورے آذربائیجان میں انٹرنیٹ کی سہولت کو عارضی طور پر گزشتہ ایک ہفتے سے بند کر دیا گیا ہے. آذربائیجان کے تمام شہروں میں رات 9 بجے سے صبح 6 بجے تک فوجی مارشل نافذ کر دیا گیا ہے، جس میں تمام کاروبار بند، گاڑیوں کی آمد و رفت بند اور گھروں میں باہر نکلنا ممنوع قرار دے دیا گیا ہے. ماں سوائے پولیس اور گورنمنٹ کے احساس ادارے اور وہ لوگ جس کو گورنمنٹ کی طرف سے باقاعدہ اجازت دی گئی ہے. ماشاء اللہ چوک علاقہ لار آذربائیجان عسکر لار حالت لار ان بارے دا بردا ہر یہ دا بائراغ بار ترک بائراغ لار بار واسز ان بارے دا ندی سیز بزم پاکستان وطن داش لارا پاکستان کھانالا ilk önce bütün Pakistan halkını salamlıyorum. Bu bizim için yad bir halk değil. Qarabağ münaqişəsi başlarından sonra Pakistan həmişə özünü Azərbaycanın yanında olduğunu dəfələrlə bildirmişdi. Dəfələrlə bunu söyləmişdi. Və Azərbaycanın müstəqilliyini tanınan ilk ölkələrdən biridir. Yəni Pakistan, Rumuniya və Türkiyə bunu eləmişlər ilk ölkələrdən. Və təbii ki, ondan sonra bizimlə olan, bizim və Pakistan arasında olan əlaqələr həmişə çox güclüdür. Elə o vaxtdan. O ki, qaldı sizin sualınıza. Onu deyə bilərəm ki, artıq sülh prosesin artıq hardasa 30 ili keçdi. Bu 30 il ərzində Ermənistan tərəfi bu uydurma Qarabağ deyilən dövlətin hökuməti özünü qeyri-konstruksiv aparır. Onlar heç bir danışığa hazır deyildilər. Ona baxmayaraq dedilər ki, biz sülhü sevərik. Onlar ilk gündən bizə nümayiş etdirirlər ki, işğal olunmuş əraziləri qaytarmayacaqlar və artıq durum o həddə gəlib ki, biz artıq öz torpaqlarımızı müharibə yoluyla, yəni mən ona deyərdim antiterroristik yoluyla qaytarırlar. Bu müharibə deyil, bu antiterroristik əməliyyat şəxsən mənim üçün və mən çox şadam ki, bu antiterroristik əməliyyatın nəticəsində artıq biz bir neçə kəndimizi qaytardıq. İnşallah şəhərlərimizi də qaytaracaq. Füzuli, Cəbrayılı, Xankəndini, Şuşanı bizim qədim şəhərlərimizdir və orada bizim soydaşlarımız yaşamalıdır. İnşallah. Çox sağ ol, çox sağ ol.
yaşasın Azerbaycan ve yaşasın Azerbaycan askerlara, minnettarım. جی میں ہوں ہارون اسلم ندیم اپنی کیمرامین ٹیم کے ساتھ کنٹری ہیڈ سہارا نیوز آذربائیجان۔